ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين. وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق ومو والله هزنا ملاي الجزائري ما هزي أو عافر باب جمعية هزي تبهريشان بكم ها بسيك تتكسر ملا والنظام شو شلو هم ده هي بابي تبي برجع تا بس تجيش خواري تبرشكلي تتشلش. نشرينا ولا تلكيش هفك يا خدي من ايه لو تك ولا امتى زيفالي كرها قشعة انا اللي بنا يا لا تشدك انا اللي بنا بايش انا اللي بنا تكري كم برچه سريوي تك خوي دي بك بس استدين بس استنافي استدين بس تكونك بس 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 او در در.